بسم الله بسم الله. پهلوان ڪٻٽي جا انصاف ڪٻٽي وارن جو آ. ڪٻٽي وارا پهلوان پهتو ته انصاف ختم ٿئي مهرباني ڪيو بابا ڏاڍو مان ستايان ٿو ڏاڍو چيو آ مونکي ڇو ٿا چورايو مهرباني ڪري پهچو انصار عوام جو آ انصار ويٺي وڃي انصار ۾. جڏهن رانديگر پهچندا ته هوڏانهن اسٽيڊي راڳ بند ٿيندو. محفل موسيقي پوء بند ٿيندي جڏهن راند شروع ٿيندي. مهرباني ڀائو اديئري جو جو مامي لالوء جو بيهي ڊوٽي ٿيندي. اسان جو هينئر هڪ منهن آ پوء وري ٻاهر وينداسين 32 منهن ٿي ويندا. الله خوش رکي ٻجيئري کي. سنڌ وارا اچو اچو ميدان اچو ته ڳالهايو اما ڳالهاء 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 غفار ڳالهاء. تار کي کڙڪائي ٿو ٿا هوشياري ڪر هوشياري ڪر تار لولو کان بند ڪر ها توهان جي سامهون سنڌ ناز ٽيم سمي پهتو آ پهلوان رياض جٽ ان جي گرجي سڄي خدا ٻه ٿر ته تاڙي وڄايو ڀري تاڙي وڄايو سنڌ ناز رياض جٽ پنهنجي ٽيم سمي پهتو. انهيء پهلواڻي جو لنگ ڪڇو پاڪ آ، مولا عليء جي پهلواڻي آ، انهيء جي باري ۾ سنڌ واري پاسي ۾ هڪڙو نعرو هڻو جيڪر نعرو ڀاڪائتي هڻو، بلندي آواز سان، نعرهء حيدري! ماشاء الله، الله خوش رکندو، رب سائين آباد ڪندو. پٽ سونڊ کي مسٽيڪ نه ڪراجان بابا سائين غفار. تنهنجي هوشياري هجي. هل منهنجا پٽ، پاڻي ته گهڻو، منهن ته ڌوئي اچو اندر. بسم الله، بسم الله. ماشاء الله، الله خوش رکندو، رب سائين آباد ڪندو. پهلوان سنڌ ناز پهچي وئي ٽيم رياض جٽ جي. رياض جٽ جي ٽيم پهچي وئي. اڄ باقاعدي مقابلا فينل جا مقابلا هي ممتاز. اڄ ويهڻ جي ڪار تي ڪئي اها ريفريء. پهلوان سنڌ ناز تعلقو محرابپور ضلعو نوشهري جو پهلوان ان کان ٻئي نمبر تي جانب عمراڻي ضلعو شڪارپور پهلوان پپو راڄپر تعلقو محرابپور ضلعو نوشهرو پهلوان ممتاز رند ضلعو گهوٽڪي پهلوان غني کوسو ضلعو گهوٽڪي. پهلوان الطاف لکڻ، ضلعو گهوٽڪي، پهلوان مارشلا بروهي، ضلعو نواسا، ٽي چڪ جو ويٺل. اهو ٿئي فرق پنجاب وارو، اهو ٿئي فرق عرف حقي وارا. ڀري تاڙي هڻو سنڌ واري ٽيم جي، ڀرپور تاڙي وڄايو. بسم الله بسم الله پهلوان اچن ميدان ۾ پنجاب جي ٽيم پهچي ميدان ۾ پنجاب جي ٽيم اچي ڪمائڻ جو پوء توهان ڇو ٿيون ڪمائڻ اچو مان پنهنجي گهر ڇڏي آيس توهان کي ته هٿي ڪجو هاڻي هل هل نڪري هل پوليس اچي اٿئي پوليس آئي ته مون کي پاڻ پڇندي توکي چوان ٿو تون ڇڙو اچي ميلو ڪماء يا سگهڙو اچي ٿو ڪمائين. الله خوش رکندو. ادا هن مسڪين جا ڇولا کائو. هن جا ڇولا کائو. ڇولي کائڻ سان کنگهه ختم ۾ کڙڪائين. خدا جو قسم آ لياقت مهر. ذات جو مهر، رات جو زهر، کيڏڻ ۾ وري قهر، اهو ٿئي لياقت مهر. الله خوش رکيس مولا خوش رکيس، اڃا پيو ڏسي راند. ادا رانديگر پهتو پنجاب پاران مون کي ڏاڍي سڪ لڳي آ توهان جي. پهلوان جي پنجاب پاران جي سڪ لڳي آ مهرباني ڪري سڪون لاهيو اچو ميدان ۾. ٽيم سان. ان سان گڏوگڏ نعرو هڻو ته رانديگر اچن پنجاب پاران. نعرهء حيدري! الله شاد آباد رکيو مولا خوش رکيو. اڃا به نعري تي نه پهتا ته پوء مان ڇا ڪيان مان مجبور هان. متاڙيو مان اهو توهان کي چوان ٿو شيش نانگ شهزاد ملڪ شهزاد وٽو ۽ هوڏو اسان جو پهلوان آخري ڏسو هاڻي جاني جٽ جيڪو پهتو آهي جيڪو ڪلهه رياض جٽ واعدو ڪيو. رياض جٽ واعدو ڪيو. وڪيل احمد خان سومرو، الطاف حسين سومرو پنهنجي سنگت سميت پهتو آهي، مهرباني وڪيل صاحب جون، الطاف حسين سومري جون. پهلوان، سنڌ جو نوجوان پهلوان ضلعي شڪارپور جو جهانب عمراڻي پنجاب جي ٽيم ۾ وڃي رهيو آهي. اکيون پٽيو، ڪن کوليو، دل جي گهران سان راند ڏسو. راند ۾ کڙڪو نه ٿئي طالب بلڪل مزو نه ٿيندو مان ٻڌائي ڇڏيائين اڄ. اڄ فينل آ. اڄ پينٽن جا مقابلا آهن. ماڻهو ويهي رهو، ويهي رهو اوهان ويهي رهو. پڪڙي پيو. لٺ آ لٺ. پينٽون ٺهيو متان مقابلو نه گهٽ نه ڪيو. هڻو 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 هڻ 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 ڪارا مار باهن. هڻ تاڙي هڻ. منهن جو ڪارو ڪونهي رنگ جو ڪارو آ. نعرا حيدري. وهي جانب تنهنجو لک روپيه جي پينٽ انعام جو خدا جو قسم آ انعام جو حقدار. عشقي خدا جو قسم آ رعايت نه ٿيندئي. مون کي فقير ڀيلان جو جام ماما لالو راند انوسر ڪرائيندو آ. انعام ڏيو باقاعده جانب کي. انعام ڏيو جانب. هل. پنجاب جو محمد احسان ملڪ نه احسان احسان شانو ملڪ شانو ملڪ وڃي رهيو اسان جي ٽيم تي رياست بندا لکڻ مارشل پپو هڻ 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 او ڀڳي او فقير يا انهن مون سان نه مارا او ماني نعرائي حيدري وڙ سونا راڄپر خدا جو قسم آ اهي ڌٽڪا هڻ اڄ مقابلا لالوء جي هٿ ۾ هن ويهي رهو انعام جو. واه جي واه هاڻي اها پهلوان نوجوان سنڌ جو غني کوسو غني کوسو پهلوان جو قدر ڪيو پهلوان کي انعام ڏيو هر پهلوان کي ڏسو ته اٿندي ٽراما ڌرتيون اٿندي باهيون ڪربلا جو ميدان هڻو سهي غني هڻو سهي. ادا گرائونڊ وارا جيڪي ٻانهين رضاڪار هو ٻانهين پرتي پائي ڦيري پيا آهيو انهن کي ويهاريو. پنجاب وارو لڳو آ ڪني سڏائي پيو پنجاب وارو وٺي پيو. هڻ وٺي هڻ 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 لڳي تاڙي. هاء هاء جيئو الطاف لکڙ. آيو مزو ته هٿ ته مٿي کڻو راضي ڪرڻ جي باري ۾ ڇا ٿيو ٿو جاڳو نعرا حيدري ها هي غني کوسو آ پهلوان غني کوسي کي انعام ڏيو خدا جو قسم آ پنجاب وارن سان کيڏي پيو پهلوان غني الله خوش رکيو مولا خوش رکيو هاڻي جڏهن آ پهلوان سپر پهلوان. جاني جٽ، جاني جٽ وڃي رهيو آهي جنهن پنهنجي ٽيم جو اڳواڻ ڪيپٽن ڪوچ جاني جٽ. بسم الله ادا ويرا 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 بابا ويرا ٽوپي وارا ويرا. جاني جٽ وڃي رهيو آهي. هيڻا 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 راڄپال لڳو آ راڄپال لڳو آ جاني جٽ ڇڏائي پيو راڄپال پڪڙائي پيو وٺي پيو. نڪري ويو ڀري تاڙي هڻا ڀري تاڙي هڻا هاء هاء آيو نه the ٻڌو آ جاني جٽ تاڙي اچي جاني جٽ جي باري ۾ به. خدارا ائين نه ڪيو انعام جي جان جٽ کي. ها اهو چيو اٿو. کڙڪي سان عوام کي خبر پئي ته اڃا جٽ کيڏي پيو. هوشيار! ادا ملو لڳو آ. ملو لڳو اٿئي. آ ملا. اڙي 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 اڙي. آ ملا. ملا کي ڪن ۾، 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 بي حوال ڪيئن جالي نڪاح پڙهيا اٿئي. هڻ تاڙي هڻ، تاڙي وڄاء، نعرا حيدري. اهو به سنڌ ناز جٽ خدا جو قسم آ. ادا مون کي ڏک ٿو ٿئي تاڙي نه وڳي آ جٽ جي باري ۾ ڇا سوچيو ٿو ته سنڌ مري وئي آ. جاڳو جاڳو ۽ سڀئي دل جي ڪرڻ سان کيسي مان هٿ. هڻي سڄي هٿ ۾ پئسا جو پالڻ کي. سنڌ جو اڳواڻ آ، سنڌ ناز آ، جنهن جو لقب آ. اسان جي سر ڪيو. هر ڪو پهلوان کي ٿو سڏي. پنجاب جو نوجوان پهلوان وڃي ويو آ سنڌ جي ٽيم ڏي. رياض کي ڀرپور انعام ڏيو ڀرپور انعام ڏيو. بسم الله بسم الله صحيح آ جاني. صحيح آ صحيح آ صحيح آ خير آ جهي آ جهي آ الله الله قسمت. بهار آهن مهمان اسان جا ڀائر آهن ڪاٿي ڏسي ويا آهن بابا خير آ نه بسم الله خير بابا ويهاريو ويهاريو مهمان کي ويهاريو بسم الله بابا بسم الله ويهو ويهو ڪاڪا ويهو چانهه وٺي ويهو ويهو ماما ويهاريو هي ڇا مهمان کي مهمان کي رلي ويٺا ماما جمعا ويهار هوڏانهن ويها. بسم الله بسم الله ويهندا وڃو راند ۾ مهمان اچن تڪڙ ۾ مهمان کي سياٽ ڪري ويهاريندا وڃو. کڙڪو ٻڌو اٿو راند جو ته تان وري به هٿ ته مٿي کڻو مان هر هر هٿ کڻجي راند ۾ مزو ايندو آ. نه مزو نه آيو ڇو نصيبي آيو نعري ۾ نعرو علي جو ڀلي نعرو نعره حيدري هاڻي ڳالهايو لالو سان راندي ڪرڻ جي خبر پئي. رانديگرن کي انعام ڏيو. سنڌ ناز پينٽ ڪئي آ پهرين دل کولي انعام ڏيو. اڃا کيڏي پيو پنجاب سان مقابلا ڪري پيو اهو ٿئي 20 سال کيڏڻ کي ٿي ويا اٿس خدا ڏسي ٿو ته اڃا کيڏي پيو اڃا پهلواڻي ڪري پيو وهڙي رياض جٽ وهڙي رياض جٽ هاڻي جانب امراڻي جانب امراڻي هڻ شيش مل هڻ نانگ ڪاري کي هڻ ڪن ۾ هڻ ڪن ۾ هڻ ڪن ۾ هڻ اوڙي اها لڳي سسي سنڌي واري کي لڳي آ لڳي آ لڳي آ هڻيس هڻيس هڻ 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 آيا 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 بي جانب بي خدر آهي جانب سنڌ ۾ آهي آء ته تاڙي وڄايو هاڻي ڀر کي تاڙي وڄاء ڏس هي جانب عمراڻي تنهنجي سلام آ هي سونا کائڻ تنهنجي ٽيم ٺاهڻ اها محنت سوني راڄپر ڪري سنڌ کي جاڳايو آ پراڻو وقت اصل پهلوان حاجي خادم اوٺي اهو سوني راڄپر. هاڻي آيا پاڻ سڳمل پهلوان سائومل پنجاب جو پهلوان انعام جانور وهڙي جانب تنهنجي ڪاريگري وهڙي جانب امراڻي تنهنجي محنت سلام اٿئي جانب الله خوش رکئي پهلوان جي انعام جي جانب کي دل کولي انعام جي جانب کي مولا خوش رکئي مولا بسم الله. اما لاء نعري جو ايس جي صاحب مون ڏي انعام موڪليا سو رپيا. اما لاء نعري جو قوم جو ايس جي صاحب جي مهرباني جو درگاهه جو ونڊ انعام موڪليا سو رپيا ايس جو اما لاء نعري جو. هوشيار هوشيار ڪني هوشيار. هڻ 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 هيٺ هڻ هڻ هڻ. وهڙي وا وهڙي وا ڏاڍي اڇل لڳي پر وتي پنجاب واري پينٽ. وتي پنجاب واري پينٽ. آئون ايس ايچ امان لاء ناري جو ٿورائتو آهيان جنهن مون ڏي انعام سو رپيا موڪليو سندس مهرباني. وڏي فقير دوست دوست علي ڀيلار سو مون کي سو ريفريء کي سو ٻيو ڪنهن کي. هلي سڌي فقير واهه ڍل الله خوش آهيو ٻيو خير آهي نه واهه. ڀائو چاٽ اڄ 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 خميس آ ماما تونگر ڪلهه اربع آهي اهو ٿي رياض جنهن باقاعدي سنڌ کي مزو ڏيکاري پيو ٿو خدا جو قسم مان چئي نٿو سگهان سلام آ جٽ جو پهلوان اها جاني جٽ اوهو وٺي پيو الطاف لکڻ سڏائي پيو جاني جٽ ڀڄڻا ناهي ڀڄڻا ناهي چاٽ لڳا چاٽ لڳا سنڌ کي راندي ها لڳا ڏي لڳا ڏي لڳا ها ايوين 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 هو لڳا هو لڳا هو لڳا هو لڳا بس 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 ڇوڙ the گري the گري نعري حيدري جيئو جاني جٽ تنهنجو پنجاب صوبو آباد رهي وهڙي جاني جٽ واه جاني جٽ پينٽ ڪيا جاني جٽ انعام ڏيو جاني جٽ کي او سنگت مزو آهي ميلو وڻيو آ فينل وڻي آ. واجا وڙيا، رانديگر وڙيا، تاڙيء تي تاڙيء تي تاڙي دادا، نعرو ڏنو شان، نعرو حيدري وڙيا. جاني جٽ کي. سنڌ ناز ور وڃڙا پهلواڻ رياض جٽ. سنڌ ناز پهلواڻ رياض جٽ. هاڻي ٻئي نالي وارا پهلواڻ هن. نالي وارا پهلواڻ خدا جو قسم آ ڏسي رهجي ڇا ٿو ٿئي. ٻئي نالي وارا پهلواڻ هن. رياض ڪنٺار ڀري تاڙي وارو خدا جو قسم آهي سنڌ نه آهي ته تاڙي جو انعام ڏي جٽ کي دل کولي انعام ڏي جٽ جو حقدار آ خدا جو قسم آ نئين جوان کي کيڏڻ 20 سال کيڏيو آ جٽ. مامي تونگر، مامي جمعي انصاري کي سو، سو ريفلي مامي حاجي اردي کي سو مون کي. مامي تونگر ڀيلاڻ جون مهربانيون. پهلوان وڃي آ پنجاب جو سنڌ جي ٽيم ڏي. پهرين رانديون پهريون پيٽيون. مان امان لا نعري جي ايس جي صاحب جو ٿورائتو آهيان. ايس جو پوليس آفيسر ايس جو جنهن منهنجي انعام سو رپيا موڪليو آ. مهربانيون. بسم الله بسم الله. نه ڀڄڻا نه ڀڄڻا ٽاٽ لڳا نه ٽاٽ لڳا. او پنجاب واري ٺاپ مار ٽاٽ لڳا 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 آلي لڳا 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 لڳا. ٻه چچ پاچيو پاچيو ها اوي پاچيو سائين ڊبل ٿي وئي ڊبل ٿي نه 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 نه. مهربانيون عباس راڄپر جون. عباس راڄپر جو 500 انعام موڪليو آ 250 ريفريء کي 250 مون کي. عباس راڄپر جون مهربانيون الله خوش ڪريس الله شاد آباد رکي. ڊبل پنهنجي لاء پنجاب جو نوجوان پهلوان وڃي رهيو سنڌ ٽيم تي. بس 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 اي منهنجا ابا هي منهنجا ابا هڪ تاڙي هڻو تاڙي هڻو ڀلي تاڙي هڻو بسم الله 50 ڏي 50 ڏي بس 50 ڏي بس تون 500 عباس جو 250 ريفري جو 250 اوڪي اها پينٽ ڪئي مان صلاح پروهي کي تاڙي هڻو آيو مزو ڀري تاڙي هڻو مان صلاح پروهي جي باري ۾ خدا جو قسم آ نه اسان جو ضلعي جو نوجوان اهي شاگرد هڻي ٻچا آهن سوني راڄپر جا اهي ڪهڙا سو پيو سونو راڄپر اري انجين مان صلاح دعائون ۾ راڄپر جون اٿو ٿا ڀلي کيڏو سنڌ وارا نعرا حاضري اڄ ته ميلو ٿي ويو. اڄ فقير منصور ميلو آ اڄ باقا. پوري چئني صوبن ۾ پورا ميندا جانب ريات بندا قسم آ قرآن جي ريات بندا موڪل اٿو ائين ڪٽيو هڪ ٻئي کي جئين ڌوٻي ڪپڙا سٽي ائين ڪٽيو هڪ ٻئي کي ته عوام کي ٺهيو ٿئي ته توهان سنڌ ڪانهي. ڏسو ها او ائين ڪٽيو هاڻي. هڻ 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 نڪري آ نڪري آ نڪري آ نڪري آ سهڻي آ سهڻي آ سهڻي آ ڇوڙ دي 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 ادرا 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 زبان ڏيکاء زبان ڏيکاء گهر تاڙي هڻو صحيح آ. مڙ درگاهه جو ونڊ سائين تاجل سائين ڀيلاڙا جو ونڊ. غلام حسين ڀنڀري انعام موڪليو 100 روپيا. آئون غلام حسين ڀنڀري جو ٿورائتو آهيان. الله ان کي شاد آباد رکي مولا خوش رکي. غلام حيدر ڀنڀري جون مهربانيون. غلام حيدر. هاڻي اها پهلوان ملڪ پنجاب جو نوجوان سنڌ جي ٽيم تي وهڙيوا وهڙيا ملڪ جي ڦاٽو ته ملڪ ساڙيندو دشمن جو ڇا ٿو ٿئي ادا لڳو آ رکڻ. پهچي ويو پهچي ويو. تون چانگ مولا خوش رکئي. جيئو فقير قربان مڱڻهار لاکاروڊ جا ويٺل. پنهنجو ڳوٺ، پنهنجا بنگلا، پنهنجا روزي، پنهنجا رزق مولا خوش ڪري ته نه پنهنجو سائين توڪل سان جي ڊيوٽي ڏيندا آهن ٻارهين مهيني اتي به. هن وانگي امير سيد فقير هوندا آهن. اهو ويٺو آهي هينئر موجود انهي پنهنجي هر پهلواڻ کي نانء پيو ڏئي هر پهلواڻ جي عزت پيو ڪري. هاڻي هينئر اهو پهلواڻ غني کوسو، غني کوسو. غني مڙس ٻڏا پيا ٿئي. کوسا مڙس ٻڏا پيا ٿئي مان ڇا چئي سگهان توکي. پنهنجي گهوٽڪي بچاء، پهلوان غني کوسو. هي حوال آيو مزو؟ نه نه مزو آيو گونگا. شهر ۾ وري گونگو اچي ٿو گذارائي. ڀلي چاڙهيو. کوسي جي. واھ کوسا جهڙي پينٽ ڪئي آ اهڙي کوسي جو قدر ڪيو. سڀئي فقير، عوام، امير، غريب، هاري، مزور، وڏيرا، ڪمدار، ننڍا، وڏا، پڪا، پوڙها، ڪارا، ڀورا، ٿلها، سنها، ڊگها، پنجڙا، ڪاچارا، واچارا، ٻوٽارا، سوڍا، پڙهيل، اڻ پڙهيل، شيعا، سني، ڇڙا، سگهڙا سڀئي انعام جو. سڀئي انعام جو دل کولي انعام جو غنيء کي. جيئو غنيء کوسا مولا خوش رکي تنهنجي گهوٽڪي آباد رهي. پاڻ پهلوان ٿي گذريو آ. تازو اٿاري پهلواڻي پنهنجي حساب سان پر ڪوڏي ڪوڏي آ انهي ۾ ٽيون ڏينهن کان وٺي انوسرن کي رانديگرن کي هڻي رهيو پهلوان جاني چٽ جاني چٽ ڪئپٽن ڪوچ اڳواڻ ٿورو نڪري وڃو ٿورو موبائل لاء ٿورو پاسي تي ٿي وڃو هليا وڃو پرتي هليا وڃو گهمو ڦرو لڳو راڄپر لڳو راڄپر سهڻي راڄپر جو فرزند ڏسي رهجي ڇا ٿو ٿئي. هاء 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 هاء. پيدا پيدا. پپو پپو هڪڙو منٽ جي لاء خاموش. قسم ٿو درگاهه جو خاموش. پپو چپي جا پپو. جي توهان کي راڄ پر وڻيو آ ان جاني جي ٽڪي مان قسم آ قرآن جو وٺڻ مسئلو وڏو آ. درگاهه جو قسم آ جي راڄ پر وڻيو ته هڪڙي تاڙي هڻو راڄ پر جي باري ۾. اهو سي وچ وچ نعرا حيدري واري سونا راڄ پر. لالو. صحيح ٻج ڪڍيو اٿئي لالو. چاچي سوني صحيح ٻج ڪڍيو آ صحيح. بسم الله بابا جي. بسم الله. پريس ڪلب وارن ساز مسلم محمد بصر سان مڪلا سندن مهربانيون الله خوش رکي مولا خوش رکي ري دٻي the پپو جو قدر ڪيو ابا ته وٺي ڏي. حاجي بشير جروار ڪوٽڙي ڪبير کان منهنجو مهمان سائڻ ٿيا حاجي بشير جروار. جهان جي ڪي سال کاران سار جيڪي لوهه ڪٽو لوهار تن کي ڪهڙو قدر سون جو. قدر ڪيو راڄپر جهڙي پينٽ ڪئي آ راڄپر. مسڪين ناري جو سورهين، سترهين، ارڙهين اهو ميلو ياد رکندا اهي ٽيمون هونديون. گمبٽ لڳ تعلقو گمبٽ ان سڙي پڙهو ٿو بلڪل سڀ ڪنهن خبر هجي مسڪين واري جو گمبٽ لڳ ميلو ڪرائي ٿو وڃي راند جي ڪري اهي راندي ڪري هوندا اهي ٽيمون هونديون اهي ماڻهو هوندا. شاهه شڪير وارو انهي به چيو آ مون کي ڏسي رهجي تاريخ ها هاڻي وڙهيا پاڻ هل فرق. فرق عرف حقي وارا. بسم الله هل هاڻي ويڙهه ٿي وئي. ڪٽيو هڪ ٻئي کي. ڪٽيو ڪٽيو ڀائي فرق ڪٽڻا ڇٽڻا آهي. جو مون ڏي وري به 100 رپيا موڪليو. مظهر علي سولنگي جي مهرباني الله خوش رکي. ها مزا ديکو ديکو مزا مزا ديکو اي ها ها هڻ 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 لڳا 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 اها ابي ڏاڏي راند هاڻي سکيا اٿئي. گهري ڪاڙهي راند ته اها به ڏيکاري ڇڏيم. هل سڻا. هڻ هڻ لڳا فرق لڳا او ڪارا نانگ هڻ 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 ها ٺهي علي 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 نعره حيدري. هل گھڻا فقير منصور، هل ماما يامين، هل ماما ريس چانگر، هل ماما متارا، هل ماما امداد. بسم الله بسم الله. مهمان آ اسان جو هيڏيون پيسون وڃي. ڪيڏا راضي هو مون کي رب جو قسم آ هن راند ۾. شرف واٽي ريس ها. شرف واٽي انعام يا ريس چيو مون کي. شرف واٽي جي مهرباني. ادا آيو مزو ته هاڻي هڪڙي تاڙي وڄايو فرق جي باري ۾. ها. سو ريفري کي سو مون کي. اميد علي ڀيلاڙ جي مهرباني. ويرو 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 خاموش خاموش. استاد پرويز ڀولار سو رپيو کي سو مون کي استاد پرويز ڀولار جي مهرباني. واه فرق فرق بلڪل اوڪي آ ديکي راند تاڙي ڏکاء تاڙي ڏکاء تاڙي ڏکاء چل ان کي راضي هو اسان ڀائي حال پيو پارائي قدم علي ڀولار هوڏي ڏسون نه هو ڏسجان محمد لائق سهتو 100 رپيا ريفريء کي. ابا نالو ڇا آهي ماما؟ قدم علي ڀيرار سنڌ مان کي هار، شاني ڪٽ کي هار، پنجابار کي ريفريء کي هار، انوسر مامي لالو کي هار، قدم علي ڀيرار جي عباس ادا چلي، ڀري تاڙي هڻو، ڀري تاڙي هڻو. هي ائين سمجهو ته امانت آهي اسان وٽ، جي آهي. استاد محمد جمن انصاري مان پنهنجي طرفان هار پارائيندس. ڏسو پاڻ هن جو قدر ڪيو مامي جمن جو حاجي عرض بري تاڙي تي ڀري تاڙي هڻو، ڀري تاڙي هڻو، نعرو هڻو، نعرهء حيدري. وهڙيا، وهڙيا، ميلاڙو ميلا تهان جا. سنڌ ناز، هاڻي وريو پهلوان سنڌ ناز. وهڙيا، وهڙيا، اهو سو اٿس نه. بسم الله بسم الله وهڙيوا وهڙيوا ڪاريگر ها ها وٺڻ رياض کي وڏو مسئلو آ. ڪڏهن ريفري وڏيري حضور بخش 100 مامي جمل کي 200 ريفري کي 200 مون کي. وڏيري حضور بخش ڀيلاڙ جو مهربانيون ائين سمجهو هن ونڊ ۾ پنجتن ئي 500 ڏنئي سڀئي تاڙي وڄايو ڀرئي تاڙي وڄايو مولا خوش رکيس مولا آباد ڪريس وڏيرو ها رياض هلا راند کي ها واٺو ويٺو بيٺو آ جي بيٺو واٺو واٺو بيٺو آ وقت جو پهلوان ناليارو پهلوان عباس راڄپر جا تيرا ڪيا حال هي. صحيح هي گڊ گڊ بابا ان لاء جاني جٽ جاني جٽ پنجاب جو سپر سپر وانو وري لڳو آ راڄپر نئين ڀڄڻا جاني نئين ڀڄڻا آيو ڪٽلا ڪٽلي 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 هلو ڪٽلي ڪٽلي آيو ڪٽلي ڪٽلي ڪٽلي. بس بس هو پڪا. ڇوڙ the ڇوڙ the صحيح آ. صحيح آ، صحيح آ، وڏي تاڙي، وڏي تاڙي، وڏي تاڙي، سري تاڙي، کمي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، سري تاڙي، کمي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، تاڙيون! نعرهء حيدري! هل گهڻا جاني جٽ. ماما دلو حبيب الله عرف ماما دلو شيخ جٿي به هجي آوازدار جاتي جي. حبيب الله عرف ماما عبدالله شيخ گهوٽڪي وارو اچي ميدان ۾. وهڙي وا وهڙي جاني هڙي جاني مهمان آ. دادا اسان جو پراڻو دوست آ سڀئي سائين توهان به ڏيوس وڏيرا اچ واچ اچ تو لهرائين الله ڪندو اهو ڏاڏو سڀني کي ڏيندو ونڊ مان ونڊ سڀني کي ڏيندو مهرباني هيلارا هيڏي اچ هيڏي اچ هيڏي اچ اڃا هيڏي ويٺا آهن مونکي اک ۾ آهن ٻه مان ڀي. هلو ڪاٿي. ها هي ڪارڊ پورو ٿيڻ وارو اٿئي 11 منٽ بسم الله. 11 منٽ بچو آ پوئتي. جيئو جمن جيئو جانب ها وري به ڪارو نانگ لڳو آ ڪارو نانگ لڪئي ٿو هاڻي الائي ڇڏائي ٿو الائي ڪيئن وٺي ٿو هل هل لا اله الا الله لڳي تاري جانب جٽ نه پر جانب امرار جي قسم آ خدا جو ائين ڪاري کي ماربو آ ائين ڪاري کي ماربو آ ماما فقير ڪارا نرا ڇڏبا آهن پر ڪارو آ رنگ جو متان ٻيو ڪو سمجهي ته مامي لالوء جو ڪارو آ رنگ جو ڪارو آ ائين نه بس ڪيو ڪارن کي وڙي جانب وا. واھ جانب تنهنجو راند اڄ مزي واري ڏيکاريو جو فقير ڀيلاڻ کي ڍؤ ڪرائي ڇڏيو. ابا ٿورو گهمو ڦرو فقير ٿورو گهم ڦرو بابا الله جو نالو اٿئي تنهنجا راند لکن جي ڪروڙن جا تنهنجو خير به الله آگهان گهو تون ٻانهن ڦر ٻانهن ڦر ٻانهن ڦر ٻانهن ڦر ابا وڏي مامي کي ته 500 کليا ڪري ڏي. ڀڄ جان ڀڄ نه ڀڄڻا نهين ڀڄڻا نهين ڀڄڻا نهين ڀڄڻا نهين ڀڄڻا نهين. ڀڄڻا نهين. ها هاء رنت هاء هاء رنت ڇنڇار هاء رنت بيجا بيجا رنت هتي بيجا منتار خدا جو قسم آ مان قسم کڻي درگاهه جو ڳالهه ڪيان ته اهي سمجهن ٻه پينٽون پائن سڄا اهي. وري ڪاميابي غيرت ڪري وٺو سائين ڊبل انعام ڏي رند کي تاڙي لڳي رند جي باري ۾ اڃا ڇا ڪري اڃا ڪهڙيون ڪليسيون کڻي اچي ڪهڙا هٿيار کڻي اچي اهي راند جا ڪم آهن ماما تون ڪر نعره حيدري ڀلي سونا خان سلام اٿئي ڀري تاڙي هڻ سوني راڄپر جيڪو اڃا محدود ها بابا ڀري تاڙي ڏيا سوني راند ڪرائي آئي وڏي شوق عشق سان. ها ماما خادم وٺي گني کوسو گني کوسو. آپا سنڌ وهڙيو آ مولا خوش رکندو آ مولا آباد ڪندو آ. هاڻي وڃي رهيا پهلوان فوجي سينگار پهتو آ فوجي سينگار ۾ پٽ مامي سوني جو پپو راڄپر جو ڀاء پهلوان انور راڄپر پهتو آ آئون انهن جو ٿورائتو آ اهي ڀائر آهن منهنجا اهي سمجهه منهنجا ڀائر. پهلوان جي اچان ها ائين جڳو مارشل آ مارشل آ هڻ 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 وهڙي آ مارشل آ وهڙي آ. جي توهان کي راند وڻي آ سائين جو ٻارهو ورسي جلسو وڻيو آ ۽ ميلو وڻيو آ ته سڀئي هٿ ته مٿي کڻو ته ڏسان ته جاڳو ڇا ننڊ آهي آهي ته هڪڙي ڀري تاڙي هڻو ته ڏسان ڪيترو سائين ڏاڏو ٻڌي ٿو. وهڙي وارا رياض. نه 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 مان ٻڌايان ٿو. ٺاڪو ٿئي. اهي ڪلف وارا آهن، ڪلف وارا پنهنجي ٻاهرين ملڪ جا آيل آهن. اهي جي ڪريا ته خبر پوء پوندي اسان کي. فرق عرف اهي دا وري لڳو آ. وري ساڳو ڪم ٿيندو. وري ساڳو ڪم. نه سهي فرق وڏو هه. پٽڪا اووي ڇڏي ٿو ڄڻ لپا کڻ ڪوڏر جا هٿن کي ڪا چڪون هڻن. ڪتاب ۾ لکيل آ حاجي بشير جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. ڪتاب ٿو لکي. خاموش ها بلڪل انعام ڏيو شيشنانگ کي شيشنانگ کي انعام ڏيو فقير منصور فقير ماما ٽانڪر فقير ماما يامين فقير ماما متارا فقير منهنجا ماما امداد ڀيلار جيڪي ڀيلار آهيو جي توهان کي رانديون ٻئي ٽيمون وڻيون ته بي چرچي بنا حساب بنا ڳالهه ڪيو آهي ته مان اها ڳالهه ڪيان. آهي مزو نه سائين سنگت سڄي کي مزو آيو آ هٿ مٿي کڻو اسان کي سڪ اهي ٿيون لڳن آهي ته ڀري تاڙي هڻو انهي درگاهه جي صدقي ڇو ته پاڻ فقيرن سلام ڪيو ته باقاعدي ٿڪ لاهي ڇڏيائون. اهو ڪنهن ڪيو آ؟ سنڌ ناز رياض جٽ پر مولا جي ذات جو قسم آ قسم کڻندو ڳالهه ڪيان ته هي اڃا ويٺو آ سهڻو راڄ ڪري ڀاء سنڌ ڪو آڏي وئي آ. ڦري تاڙي هڻو ڦري تاڙي هڻو وهڙيو آ. محمد منصور جو ڳالهه ڪر ته سنڌ کيڏي سنڌ مولا هن کي ڏني آ هاڻي موڪل آ پنجاب وارن کي جاٿي راند هجي باقاعدي باقي مونکي اعلان مليو آ. گمبٽ لڳو ته ميلو آ. پنجون نمبر شاخ ڪنهن جي نالي سان ويٺو اچ. اهو ڇو ته مون کي بار آ تنهنجو. هو سائين. جاني وٺڻ وارو الطاف لکڻ. گمبٽ لڳ درگاهه ميان علي بادشاهه جي راند. 16، 17، 18، 19، چار ڄڻا. الله وهڙي واه. اهو باقاعدي اعلان ٻڌي ڇڏيو. گمبٽ لڳ پير ميان علي بادشاهه راند ڪر اهي ٻئي سنڌ پنجاب هوندي. چار ڄڻا لڳاتار کلي ميدان راند هوندي. انهي خوش. وهڙي واه. ول گهڻا ماما سونا تنهنجا ميلا مچائڻ سنڌ کي جاڳ ڪرائڻ. پهلوان وڃي رهيو آ گني جو کوسو ضلعو گهوٽڪي جو گني کوسو ضلعو گهوٽڪي جو. رڪتا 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 بس بي چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے تینو کیا ہوا چھوڑ دے گتاری گتاری ڪندي کوسي جي هاڻي چڙن ئي ٿا حاجي بشير چڙائي ٿي هي ٽيم. هاڻي ڌڪ ٿا لڳن نه ڪنن ۾. هل ڀڻا حاجي ارضا، ائين تون به حاجي ارضا ائين ئي کيڏين جيئن اڄ راند کيڏي آ. خدا جو قسم آ جيڪي پراڻا پهلواڻ ويٺا آهن ته محمد خان ڦل ٻڌايو ته اسان اڳي راند اهي ڏسندا هئاسي، اڄ اها راند ٿي آ هڪڙي تاڙي هڻو محمد خان ڦل جي. اهو مزو پهلواڻ جو. ها. ڀري تاڙي هڻ ته اڄ مون کي مزو آ منهنجي 16 سال زندگي وٺي ويا. نعرا حيدري. وهڙو آ مهر مهر هو انور انور هو ملهه پايا استاد محمد خان ڦل جو شاگرد آيو آ ديدار جمالي ديدار جمالي به ملهه پهلوان جيڪو محمد خان جو شاگرد هو اهو ڪم ڏيکاريندو اندريان ٻاهريان جاٺا وارا هر شيء. راڻيپور جو ويٺل آ ديدار جمالي جو مهرباني پهلواڻ جو آيو رهيا پنجاب جو نوجوان پهلواڻ سنڌ جي ٽيم تي سنڌ جي ٽيم تي ڊبل پينٽ راند گرم ڪرايان هوندو ڊبل پينٽ وڃي رهيا پهلواڻ پنجاب جو اڙي ريت نه ڪيو منهنجا ڀاء لنگ ڪڇا پاڪ پهلواڻ مولا علي جي انهي کي ڏسي ٺهڪا ڪڍيو هڪ ٻئي کان عوام کي نه ٺهيو هاڻي نئين ڀڄڻا نئين ڀڄڻا نئين ڀڄڻا ٽٽڪا ٽٽڪا the ٽٽڪا هل ڀڄ ڀڄ ڀڄ. ائين ٿا ڀڄن جي انگريز جا گهوڙا ريس ۾ ڀڄندا آهن. اها جاء ڏکي آ. اها جاء ڏکي آ ڪير بيهي. ڪيا حال هي. خير هي بندا بندا بڻ بندا الله راضي رهي. اهي پهلواڻ رياض چونڊ وونڊ گهرائن پر جاني جاني جٽ گهرائن. رياض تيرهن ڏينهن گهري پيو رب کان. هل. ڳاڙها ٿي ويا. راڻي فقير جو به چوڻ مهمان اسان جا هينئر نه آهن مهمان نه اوٿا ڪڍي او سدا هل هل اوئي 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 ڇوڙ ڏي ڇوڙ ڏي ڇڏائي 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 جان بابا ڇڏ ڇڏي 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 ڇوڙ ڇوڙ ڏي ڇوڙ ڏي ڇوڙ ڏي ڇوڙ ڏي هيڏي آ جانب هيڏي آ هن جي پينٽ ٿي آ وڙهه هوڏ ها جانب هن وتو آ تون نه ڪر نه بابا ائين نه ڪر جانب تون هيڏو سارو سياڻو ماڻهو هن وتو آ ڀلي ديکو زبان ديکو تاڙيا تاڙيا ڀڳتاڻي هل ڦڻا هل فقير منصور فقير منصور اها فقير مامي شير ۾. هوشيار جا مالڪ هوشيار. خاموش خاموش پيٽ وڙيا ته گرجي سڄي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ڦيري تاڙي کمي تاڙي لڳي تاڙي وئي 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 تاڙي ڦيري تاڙي کمي نعرہ حيدري جيئو راڄپر پپو جيئو سونا راڄپر تنهنجو نوشهرو آباد رهي تنهنجو تعلقو ميرانپور آباد رهي. اڄ 16 سالن. جانيء کي وٺڻ وڏو مسئلو پر خبر پئي. جانيء کي وٺڻ وڏو مسئلو آهي خبر پئي. صحيح آ صحيح آ جاني جٽ صحيح آ صحيح آ واھ ري واھ. الو ڪوري هي نازڪ جنجو نينهن يار ڳنڍن سارو ڏينهن تائين ڇنڻ مور نه سکيا. سڌا نه آهيو نه درجا لڙڻ وري چاڙهي ويل سان ڪهڙي گڏ سان محبت اٿو. اهو ائين ڳالهائيندا رهو ماما لال. خوش رکي توهان ڀائرن جون دعائون هجن توهان منهنجي پاڙي جا آهيو مولا خوش ڪندو مون کي توهان اها دعا ڪيو هاڻي رهيو پهلواڻ جان ومراڻي جان ومراڻي شڪارپور ضلعو. ادا فقير گهم ڦر فقير گهم ڦر اچن ٿا نه ته تنهنجي مٿان ڪرندا. ڇڏائي پيو طالب وٺي ٿو پنجاب وارو. زهري آ زهري آ زهري آ. صحيح آ صحيح آ صحيح آ ديکو ديکو پنجاب ڪا يي پنجاب ڪا پهلوان ديکو. زهري وا هل ڀڻا اڄ دونهان نهن اڄ ٽانڊا ميدان ڪربلا. زهري وا مولا خوش رکئي مولا آباد ڪرئي. جيئو وڏيرا حضور بخش ڀيلاڙ تنهنجو انعام پهلاڻ کي ڄڻ تنهنجو انوسرن کي ڄڻ ريفرين کي ڄڻ عزت ڀريو انعام پيو ٿو ڏي هر هڪ کي الله خوش رکئي رب سائين آباد ڪرئي مولا خوش رکئي بسم الله بسم الله. ڇنو سيد عرف ها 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 اهي مارشل وري هاڻي ٻئي ڀيري پڇندوسانء پڇندس توکان هل ها ها واقعي واقعي هل ڀڻا سمو ملڪ قربان ڀيلار جمن انصاري کي انوسر مونکي ها چاچو عرس ڀيلار او سو مونکي قربان ڀيلار ريفري کي به شوق پنهنجي طرفان مهربانيون قربان ڀيلار جو الله خوش رکي ريفري کي جمن انصاري کي سڀني کي انعام ڏيندا الله ويرو ويرو پٽ ويرو ويرو رانديگر ڏسون پيا مامو عرس ڀيلار قربان ڀيلار 100 100 روپيا انعام ريفري کي مونکي موڪليو مهربانيون مامي عرس ڀيلار جون مامي قربان ڀيلار جون الله شاد آباد رکين مولا خوش رکي ابا ٿي وئي ها بسم الله بسم الله. بسم الله. ادا تون هاڻي هل ادا ملا چئي سو خدا بچاوئي ڏسي رهجي ويرو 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 ڪفر نه ڪيو ويرو. اوهو. Double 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 double. آئو بابا رياض هاڻي ڇڏ بس ٿي ويو. الله خوش رکندي مولا خوش رکندي. اري ڪارا ديکاؤ ادھر ديکاؤ ڪيا هي ديکاؤ ادھر آستا پڪڙو خرگوش ڪوئي نه ويڙهايان ٿو مون کي ويڙهائڻ ۾ ڇا ٿيندو. هوشيار هوشيار ادا هاڻي آواز بند ڪيو ارسال ارسال اڳتي ارسال فرق عرف فرق اوڪي والا. بس اهو ٿيو حق نعرا حيدري واه فرق جي واه واه حقي واه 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 هاڻي هل انعام وٺ انعام وٺ هاڻي ادا سڀئي فقير انعام ڏيو فرق کي انعام ڏيو هاڻي حق وارن کي حق مليو فرق کي انعام ڏيو فرق جو قدر ڪيو واه فرق واه مولا خوش ڪري واه مولا آباد ڪري ڪري سهي عزت ڪندي نه الله خوش ڪري واه بس خبر ها. ها سائين به خبر آ ها سائين ها خبر آ سائين. بلڪل انڊيا ۾ کٽي آيو آ ٻاهر ملڪ کٽي آيو آ فرق اهو پهلوان ناهي پر باقاعدي. هل هاڻي ملڪ هاڻي ماشاءالله بروهي ماشاءالله بروهي. ويڙو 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 آيو مزو خدا جو قسم آ اهو ٿئي مارشلا بروهي جي تاڙي وڄايو مارشلا بروهي جي سنڌ واري جي هر تاڙي وڄايو مارشلا بروهي جي نعرو حيدري ريس ڏسو اسان جو گهوڙي انعام ٿو ڏني پيٽ تي گهوڙي انعام گهوڙي انعام وڏيري حضور بخش ڀيلار هلي انعام جو وڏيري حضور بخش ڀيلار ۾ مارشلا واٺي جي تاڙي ڏسو پاڻ پيٽن جا ڪم هلي انعام عزت آ پر پيٽ ڏٺو وڏيري حضور بخش ڀيلار هل گهڻا ڀيلار هل گهڻا مارشلا تنهنجو سلام آ ماما سونا ٺيڪ آ نه اوڪي. الله توکي خوش رکي منهنجو بابا مونکي دعا ڪري ڇڏ وري به دعا ڪر مولا خوش ڪندي. هلو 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 بسم الله بسم الله چھوڑ دو چھوڑ دو چھوڑ دو ڇا هت ڇا هي اري ڇا ٿو ڪري هو اهو ڪري رهندا ادرا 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 کیا ہے پنجابي هو مارشلا بروهي. بس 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 چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے ابا جی ماما هڪڙو منٽ ماما يامين جي ڳالهه ماما يامين جي ڳالهه ٻڌ ماما يامين ڇا ٿو چئي اهو ڳالهه ڪر. پيرن جو فيصلو آ ڏسون ڇا ٿو ٿئي. عوام چونڊي اهو ڳالهه ڪئي آ ته ڏسون. جاني جٽ پنجاب جو پپو راڄپرو سنڌ جو. الله چڱائي ڪري. ڇو ته مزو انهيء ڳالهه ۾ آهي ڪلهو ڪلهي تي وڃڻ ڏاڍو ڏکيو آهي. هاء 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 سونا هاء سونا نعرائي حيدري جادوگر ڀائي بندا جادو بڻائيگا وهي راڄپر ڪنڌار گهوڙي نه پيا ٿين سونا خدا جو قسم آ تون پنهنجي گهر واري سان جمعي جي رات هن جي پٽ سان روح سان ملائيندين. تائين تي راڄپر ڪنڌار جي خدا جو قسم آ حق جا نعرا به هيٺ لڳايا جيئي دستگير جيئي مهدي شاهه. واه راڄپر ڪلهو ڪلهي تي ڏاڍو ڏکيو آ ڪم مونکي رب ٿو ڏسي ماما جمن آزمائش انهي کي چئبي آ پهلوان انهي کي چئبي آ. ڪلهو ڪلهي تي وري وڃي ويا سنو ملڪ اهو هو نه اهو هن ڏسو نه ڌڪ لڳل اٿس اهو ڏسو نه دفعي وانگر نٿو وڃي اهو به وٺجي ويو اهو به وٺجي ويو الائي ڇا ڇڏايو ڇڏايو سائين ڇڏايو پينٽ پنجاب واري کي هڪڙي ڀري تاڙي هڻو ڀري تاڙي هڻو پنجاب واري جي. وهڙو آ وهڙو آ سنو ملڪ ادا ٿي ويو. ريفري سوني جو چوڻ ته 3 سال ڪان راند هلي اڄ راند هلا ڍؤ ٿئي ڇا ٿئي پنهنجي پڄاڻي تي پهچندو اها پينٽ ٿي ڏسي ويهي رهو. ها سائين ٿڪجي پيا آهن انهن جو ڏوهه ڪهڙو آ 3 بجي راند شروع ڪرائي اٿئون سواء 4 بجي ڪلهو ڪلهي تي. هل. هل هل ڪلو ۾ هل ڪلو ڪلو ۾ بي حوال ڀري چاڙهي هل مارشل عبدالرحي جي واه مارشل عبدالرحي واه بابا هاڻي بس بس. الطاف حسين سهيل هاء جا جڳ پر مهمان خاص فقير منصور ڀيلاڙ ٻيو ڪير الائي مهمان کي. مهمان خاص فقير منصور اجرڪ پارائي پيو. ادا پهلاڻا تي راجا پيو. ادا ٻائي ڪيو هن کي ڪٺ ته سهي رضا ڪيو. جاني لاء سڀ اچو. هڪڙي ٽيم رياض جاني. جاني ڪٽڪي فقير ماما يامين اجرڪ پارايو. پنجاب پارايو پنجاب وارن کي اجرڪ پارايو ماما يامين. پنجاب وارا ۾ اجرڪ پائيندا آهيون. ڀري تاڙي هڻندا آهيون. وري اجرڪ پارايو ماما يامين فقير پنجاب واري کي. مامي جمعي کي اجرڪ پارايو ماما يامين فقير. رڪي کي مامي يامين اجرڪ پارايو. اچو رياض اچو هاڻي. نانگ کي ها اجرڪ پارايو. ڇوڙ the ڇوڙ the ڇوڙ the. هلو يار. مهمان پنڊا پالڻ کي مامي يامين اجرڪ پارايو. انهن ٻارن کي نه سمجهه پوندو ڇا چئه ڪيو صفا نرا کڻي ٿا بيهن. پنجاب وارن کي ماما يامين اجرڪ پڙهايو. سنڌ ناگ کي رياض ڪٽ کي اجرڪ پڙهايو ماما يامين. لٿون پنجاب وارن کي به اجرڪ پڙهايو. اڄ ته پنجاب گهڻا ٿيا. هلي هلايو. پپو راڄپر کي مامي يامين ڀيلار ها اجرڪ پڙهايو. مارشل عبدالروهي کي اجرڪ پڙهايو ماما يامين ڀيلار. جان به عمراڻي کي اجرڪ پارايو مامي يامين ڀيلار جي تاڙيون وڄائيندا وڃو درگاهه جي صدقي ڀري تاڙيون وڄائيندا وڃو. حاجي علي ريفريء کي اجرڪ پارايو مامي يامين ڀيڙاڙ. جاني جٽ کي دور بس ياد ڪري ذرا پنهنجو وار ڏنو جاني جٽ کي وا سنڀال. ها وٺ وٺ اهو وٺ تنهنجي ڪم جو آ جاني. اهو ڀرجي ٿو پيو ڏسو پاڻ. ڀري تاڙي وڄايو انهي خوشيء ۾ اها ٿئي ڀيلار سڄڻن جي محنت. الله خوش رکندو. مهرباني مهرباني. رياض جٽ جي لاء بابا. رياض جٽ کي پنهنجو يادگار ايوارڊ. يادگار ايوارڊ وڏيرو حضور بخش ڀيلار. اڄ تون هليو ڀلا ڳالهائي. ڇو ته مون کي اهو ڪم نه ايندو آهي. وڏيري حضور بخش پنهنجو ويا ڏنو. مهرباني ڪري رياض جٽ جي به ڀري تاڙي هڻو. ڀري تاڙي هڻو مولا خوش رکن. ڀري تاڙي وڄايو. سگريٽ ڳري. بسم الله. سوني راڄپر کي يادگيري جو ايوارڊ ڏنو. پپو راڄپر کي ريس ريس حضور بخش ڀيلار ان جي تاڙي وڄايو. بسم الله سان هڪڙي ڀري تاڙي وڄايو. جان بمراڻي تي جان بمراڻي. حاجي ارضي کي به وڏيري حضور بخش ڀيلار پنهنجو ايوارڊ ڏنو. هٿن سان پاڻ ڏسو. جان به اچي جان به ڀري تاڙي هڻو. اهي ايوارڊ هاڻي سائين جا ۽ يادگيري جي لاء. يادگيري لاء رکندا وڃو. مٿن کان پڙهو به رکو به. جان بمراڻي کي ريس وڏيري حضور بخش هٿ ملائي پنهنجو ايوارڊ ڏنو. پنهنجي سڄي هٿ سان هڪڙي تاڙي وڄايو. ڀري تاڙي وڄايو. مهرباني ريس حضور بخش ڀيلار جي جان بمراڻي کي. وڏيري جي باري ۾ وڄايو. سڀ هڪ هٿ توهان جو آهيان. ڀلا ڏاڏي جي باري ۾ تاڙي وڄايو ته ڀرجي ٿو پيو ڀلا. بابا بس. ايوارڊ ڏي نه يا مون کي به ڪونه سائين. مون کي ايوارڊ ڪونه مليو آ. ايوارڊ کيسي جو هاڻي. مامي جمعي کي وڏيري حضور بخش پنهنجي گهوڙي انعام ڏنو 100 رپيا هڪڙي تاڙي تي مامي جمعي انصاري جي باري ۾. اهو وڏيرو حضور بخش هر هڪ کي ايوارڊ ڏئي پيو ٿو. وري مون کي اهڙا لوٽ ڏنا سائين بينڪ جا ڪڙڪ. ڏسو ڀري تاڙي وارو وڊيو ڀري ٿو. ڀري تاڙي هڻو ڏاڏو سائين تي. هاڻي ميلي جي پڄاڻي ٿي ڪٻڊي جي. پئسا ڪري ٿو ماما پاڻ سفر تي. ڇو تو ڏاڏي سائين جي ڊيوٽي. ها سائين جي ڊيوٽيء ۾ اٺ پڄاڻي تي پهتا خير امن سان. ڪٻٽي پڄاڻي تي پهتي. سڀاڻي صبح جو ڏاندن جا ملٽ. وري ڏينهن جو محفل. ريڊيو ٽيليويزن ڪي ٽي اين سنڌ ٽي وي ڪشش مهراڻ آواز چينل جا صوفي فنڪار. گلراسول فقير ڀيلار جو اهو عرض آهي ته بابا سڄي سنگت ايوارڊ فقير گلراسول ڀيلار ڏنا. مان ٿورو چوان فقير گلراسول ڀيلار جو. مان ٿورو چوان اسان جو ريس حضور بخش ڀيلار جو هڪڙي تاڙي وڄايو باقاعده تاڙي وڄايو. هاڻي تيستائين مامي لاڏو کي چاتا سوني ڌرتي جيئي سنڌ پاڪستان زنده آباد حق موجود سدا موجود. نعره حيدري يا علي مدد.